بند میں صرف دو تے دو پڑھدے۔ بابے دے پیار دی پلی ہوئی دھی۔ تیں نہ سݨیا نام ݙکھاں دا، معصوم سکینہ کمسن دا ہر سڄݨ ہا نال۔ ہائے۔ ہائے۔ اے او سائݨ ہے جیندی عمر گھٹ ہئی، ݙکھ ڈھیر ہن۔ ہائے، ہائے، ہائے۔ مولا تساں او شام ݙیو، او جا ݙکھاوی جتھاں ایہا سائݨ بابا بابا کر کے روندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ جتنے عزادار ڳئے، انہاں کوں پتہ ہے۔ میں وی اتھائیں تقریباً ہر سال ویندا رہنداں۔ کݙاں کݙاں کوئی مجبوری ہووے، ورنہ شام وینداں۔ ہائے، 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 واجد بھائی، نہ ہووے ہا شام، نہ رلن ہا زہرا دی۔ ہائے، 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 ہائے۔ روزانہ زندان اچ رووے ہا، صرف 2 یا 3 منٹ اوکھے اوکھے ویݨ کرے ہا۔ یزید آہدے سجاد، جیڑھی بابا بابا کر کے روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ مولا آہدے میری چھوٹی بھیݨ سکینہ ہے۔ اے آہدے ایندے واسطے میں کلھی قید دا حکم پیا ݙینداں۔ لیکن سجاد، پہلے اے تاں ݙسا، اینکوں چپ کرواوݨ دا کوئی طریقہ ہے؟ مولا آہدے اینکوں بابے دا سر ݙے۔ اے آہدے چپ کرویسی، رت رو کے آہدے نہ ہوسی، نہ ہوسی۔ ہائے، ہائے، ہائے۔ بابے دا سر ملیس۔ مولا سجاد دے سامݨے جݙاں بابے دا سر آئے، زخمی ہتھ۔ مولا سجاد اتھاں رکھ کے آہدے، کنڈیاں تے ٹرݨ والے دا سلام ہووے، میری نبی دی مہر دا سوال۔ مولا حسین دے لب ہلے، سجاد کیویں ودی نبھدی ہے؟ رت رو کے آہدے، بابا گزردی پئی ہے، تیریاں دھیاں دے رلݨ دے وݙے ارمان۔ زندان اچ آئی آہدے، جیویں جو خاک تے ستی پئی ہے معصومہ۔ اللہ اکبر۔ مولا سجاد آہدے، سکینہ، سکینہ، سکینہ جاڳ، بابا ملݨ آئے۔ جاڳ، بابا ملݨ آئے۔ بابے دے الفاظ میری سیݨ دے کناں تے آئے۔ اٹھی کھڑی آہدی، کتھاں ہے میرا غریب بابا؟ سجاد مولا نے سر سکینہ تے رکھا ہے۔ بابے دو ݙیکھ کے آہدی ہے، بابا میکوں سنڄاݨ، میں اوہا سکینہ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ جیندے نال ساری ساری رات پیار کریندے ہاوے۔ روݨ والے او، مولا حسین آہدے، سکینہ، تیکوں زیادہ تکلیف کتھاں آئی ہے؟ روݨ والے او، رو کے آہدی ہے، بابا، سݨ سڳسیں؟ حسین آہدے، ہاں، میکوں ݙسا، تیکوں تکلیف کتھاں آئی ہے؟ رو کے سکینہ آہدی ہے، علی اکبر دی جاگیر وچ بابا، او میکوں شمار تماچے مارے، میں لاش تیری کوہ مکہ۔